أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الذين لا يرجون لقاءنا لولا أنزل علينا الملائكة أو نري ربنا لولا أنزل علينا الملائكة أو نري ربنا لولا أنزل علينا الملائكة أو نري ربنا لقد استكبروا في أنفسهم وعتوا عتوا كبيرا. لقد استكبروا في أنفسهم وعتوا عتوا كبيرا. لقد استكبروا في أنفسهم وعتوا عتوا كبيرا. يوم يرون الملائكة لا بشرى يومئذ للمجرمين ويقولون حجرا محجورا. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين
الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ثم ما أدريك ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله العظيم ما شاء الله جزاك الله خير وخير الجزاء സഹോദരന്മാരെ നമ്മുടെ ഈ സദസ്സിൽ ഈ ഒരുപാട് കാര്യങ്ങൾ അഥവാ ജാർഖണ്ഡിൽ നിന്നും അതുപോലെ മറ്റ് സംസ്ഥാനങ്ങളിൽ നിന്നൊക്കെ വന്ന ഒരുപാട് കാര്യങ്ങൾ വ്യത്യസ്ത ഖിറാഅത്തുകൾ നമുക്ക് ഓതി കേൾപ്പിക്കാനുണ്ട്. അതുപോലെ തന്നെ ഒരു മാസക്കാലം നീണ്ടുനിന്ന ദർശന ഖുർആൻ ടാലന്റ് ഷോയിൽ ഒരുക്കിയ റമദാൻ റിയാലിറ്റി ഷോ ഖുർആൻ പാരായണ മത്സരത്തിൽ ഒന്നാം സ്ഥാനം നേടുകയും ഒന്നാം സമ്മാനമായ കഅബയിൽ ചെന്ന് ഹജ്ജ് ചെയ്യുക എന്ന ഒരവസരം ഉപയോഗപ്പെടുത്തി ഈ വർഷത്തെ ഹജ്ജ് കഴിഞ്ഞു വന്ന കോഴിക്കോട് സ്വദേശിയായ ഖാരി സാദിഖ് ഈ സ്റ്റേജിലുണ്ട്. അവരുടെയും ഖിറാഅത്ത് ഇവിടെ നടക്കാൻ പോകുന്നു. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين وهذا البلد الأمين لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين
صدق الله